الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ كذلك نقص عليك من أنباء ما قد سبق ولقد آتيناك من لدنا ذكرا۔ من أعرض عنه فإنه يحمل يوم القيامة وزرا خالدين فيها وساء لهم يوم القيامة حملا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ بیل و برات و براہم، مئے ملوکیں مات و گہار و چک و اولادا۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ گوں فرعون، گوں بنی اسرائیل ءَ بازیں حال و واقعاتے کہ بیان بوتاں، پدا خبر ءِ دیم گردینگ بوت، چہ ہمودا کہ شروع کنگ بوت۔ و خبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ برحق رسول بوگ ءِ گواہی رسول۔ كذلك نقص عليك من أنباء ما قد سبق۔ اور رسول صلی اللہ علیہ وسلم، ہمے پیما ما بیان کنیں پر تو قصہ و سرگزشتاں ہما رسول و پیغمبرانی کہ چہ تو پیسر گوستہ و شتگ۔ ہما واجہ و بزرگواراں کہ چہ تئی دور و زمانگا پیسر اہتگ انت و اللہ ءِ قول و وعدہ و فرض و ذمہ داری اش ادا کرتہ و شتگ انت، ہمایانی قصہ یانا ما پر تو بیان۔ ولقد آتیناک من لدنا ذکرا۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، ما ترا داتا چہ وتی طرفا یاد دہانی کنوکیں حکمے، کتابے، فرمانے۔ آ ترا یاد گیجی کہ اے بنی نوع انسان، حیث امت و تو اللہ رسول جہ، شمئے ذمہ واری چیاں، شمئے کار و کارپد بایدیں چی بباں، شمئے راہ و دیم کجام گڑا، اے تمام چیزانا بیان کنگ ءِ خاطر۔ چنانچہ ذکر معنی ایوک ءَ نہ کہ مردم یاد بکن اللہ، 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 اللہ ءِ حکمانی یاد دہانی کنوک، شرک کنے چی بی، کفر کنے چی بی، نیکیں اعمال کنے چی بی، توحید عقیدہ ءَ وتی دل و دماغ انت جاہ دے۔ ولقد آتیناک من لدنا ذکرا، چہ وتی طرف اللہ فرمان کہ من ترا یاد دہانی دیوکے دات۔ چہ وتی جانب ءَ ترا داتگوں کہ منی بندیان سر کن۔ گڑا پدا رندا کہ تو آیان سر کنے، من اعرض عنہ فانہ یحمل یوم القیامۃ وزرا۔ کسے کہ من اللہ ءِ اے ذکر و یاد و پنت و نصیحت ءَ مان نیاری، اشرا ترک و تہر کنت و رو دیما، گردن ءَ تاب دنت و کنگ کنت و راہی گیرت و پہ دگہ گورے رو، فإنه يحمل يوم القيامة وزرا۔ گڑا اے پیمیں مردم قیامت روچا بڈ کنت، وتی بڈا یک گرانیں بارے و روت اللہ ءِ دربار۔ خالدین فیہا۔ اے وزر و سختی و تکلیف و اے چیزانی تہا اے ابد الآباد جایگزین و جہمنند بیت۔ وساء لهم يوم القيامة حملا۔ قیامت روچا اشانی بار و بڈ باز سلیں بار و بڈ، گندگیں۔ باز گرانیں ہم و باز سل و گندگیں چیزے نہیں کہ بڈا کنگ بی، بلے بڈا انت، اشتی کنگ۔ چیا کہ دنیا ءِ تہا وقتی کہ آیاں اللہ ءِ اے حکم و فرمانانی کہ انکار کرت، فإنه يحمل يوم القيامة وزرا۔ آئی وتی بار گران کرتا و سنگی کرتا و وترا گرفتاریانی تہا دور۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.